افلاطون. دوکانی گؤر نئینه‌ییب. بورانی گؤر نئینه‌ییب. اوشاق به بئله بی‌شعور، اوشاق به بئله کم‌شرایط. دوکانی گؤر نه گونه قویوب، بی‌شعور اجتماعی. گله‌سن وورورام قیچین سینار، دوزه‌له‌سن. تازالیقدا دا یالان اؤرگشیب. یالان. یالان دانیشماق پیس ایشدیر. خوبیتی یوخدور. چرا؟ چوپان دروغگودان سوروشورلار کی، اؤلور، شب اول قبر. اؤلندن سونرا شب اول قبر سوروشورلار: «چوپان دروغگو، حالا تو کی هستی؟» جوابیدا دئییر: «من دهقان فداکارم.» یعنی بیری بو دونیادا آدام اولماسا، او دونیادا از کجا آدام اولاجاق؟ افسوس، افسوس. بو جور کیشیدن بئله اوشاق، افسوس، افسوس. گله‌سن وورورام قابیرغاوی آیاقلارام جورلنه‌سن. چه زیبا کی، بیر دنه اوخویوم، روحیه‌م دیریلسین. اوخویوم. چشم. اوخومایاندا روحیه‌م قاریشیر. چاخان. چاپان چاپ. گینه چاپ. چاپان، چاپان، چاپان چاپ. چاپان، چاپان، چاپان چاپ. گینه چاپ. چاپان چاپ. چاپان، چاپان، چاپان چاپ. چاپان، چاپان، چاپان چاپ. آپی شیرین مهربون یارم، یارم. گؤزلری قره نه‌دیر آزارم، آزارم. آپی شیرین مهربون یارم، یارم. گؤزلری قره نه‌دیر آزارم، آزارم. سن چوخ لوتوسان، باریکلا نازنین یار. من ایسته‌میشم اولاسان اؤزده ده یار. سن چوخ لوتوسان، باریکلا نازنین یار. من ایسته‌میشم اولاسان اؤزده ده یار. پسر پسرم، تاج سرم، فیکرین چیخمیر از سرم. یار و یاورم، همه باورم، فیکرین چیخمیر از سرم. چاپان چاپ، گینه چاپ، چاپان، چاپان، چاپان چاپ، چاپان، چاپان، چاپان چاپ، گینه چاپ، چاپان چاپ، چاپان، چاپان، چاپان چاپ، چاپان، چاپان، چاپان چاپ. سن یئکه‌لنده سنه من چوخ گوونمیشم. سنین گوجووه چوخلارین بوینون ایمیشم. سنین اوستونده چوخ حسابلار آچمیشام من. یوخسا وورارام، دوشه‌سن مستراحا سن. والله نه دئییم، گؤزللیکدن هر نه دئسم بازام کمی. بو هیکل و وزنین به خدا واسه خودش یه عالمی. پسر پسرم، تاج سرم، فیکرین چیخمیر از سرم. یار و یاورم، همه باورم، فیکرین چیخمیر از سرم. پسر پسرم، تاج سرم، فیکرین چیخمیر از سرم. یار و یاورم، همه باورم، فیکرین چیخمیر از سرم. اوه، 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 اوه. کلاً اوخویاندا فشار وارد اولور. بیلمیرم، سنگ کلیه‌م سیندی، نه اولدو؟ گله‌سن ایچری‌یه، وورورام قیچین سینار. در دووارا من خش قویموشام. قرار دئییر گؤتوره‌سن در دووارا یازاسان. بی‌شعور، کم‌شرایط، یوگوسلاو چپیشی، افلاطون، افی. هارانی قازیسان، کم‌شرایط؟ هارانی قازیسان؟ دده، قازمیرام، دولدورورام. دولدورورسان؟ بلی. گلدیم، ووردوم، یاپیشدین اورادا یئره ها. تئز اول، چیخ گل گؤروم ائشیگه. باخ بورا، باخ بورا. تئز گل. تئز اول. گؤرورسن؟ 75 ساعت چکیر بونون دستشویی‌سی. دستشویی بئله طولانی. بیر جور اوشاغا من وورورام، عفونت ائلر. بیر جور اوشاق، بیر جور اوشاق. ائله چکرم، قول قیچینی ائله یومروقلار وورورام کی، ها، قول قیچی کولدان چیخار، کوچولوسو اوینار، کوچولو. خیردادان گئدر او ال‌به‌اله. تئز اول! خدایا، خدایا. چرا، چرا پدری به این زیبایی، پسری به این طفیلی، به این احمقی؟ کم‌شرایط. دیوار یازیسان؟ سفئهلیک منده‌دیر کی، سنین دیشین سانج ائله‌ینده اؤزوم چکیرم. قویام گرک او جور سانجی چکه‌سن، اؤله‌سن. بابا. هارداسان، تئز اول. بابا، ال ایشی دئییر کی، تئز اولام، فشار آپاریر. ال ایشی دئییر، کامپیوترله گؤرورسن ایشلری. زحمتدیر، بونو دولدور وئر منه ده. اللرینیز آغریماسین. آماندا سو وار دا، محو اولاسان. اهو! آی، دادا، باخما، ائ! تئز اول. ای وای. رنگ روفوما. گل گؤروم بورا. سلام ائله ده. سلام علیکم. اوتانیب حیا ائله‌میسن؟ یوخ. یوخ؟ یوخ. گل گؤروم بورا. هه. بونلار نمنه‌دیر؟ من بیه تازا نقاشلیغا پول وئرمه‌میشم. بونلار نمنه‌دیر یازیبسان؟ او ورود افراد معتاد هیچ مانعی ندارد. نییه؟ برای اینکه دده قهوه‌خانایا معتاد گلمه‌سه، آیری آدام گلر، صاف آدام قهوه‌یه گلر. اولان نئجه یعنی؟ بورادا یازیب، «دوستت دارم، سکینه.» قلبیدیر. قره قان آخیب، اوره‌ییندن قره-قره قانلار گئدیرمیش. دده‌م، بونو اوخو گؤروم، بونو باخ. گمگشته نامرد körpüsü. بابا، گئچمه نامرد körpüsüندن، قوی گئچسینلر سنی. بو دا زاددیر. ائله ده، بو جور هر زاد وار. بو دا رفیق بی‌کلک ماده. او نمنه‌دیر؟ افسوسلار نمنه‌دیر؟ افسوس. افسوس سنین، افسوس. باخ، گؤروم. وورورام قیچین سینار ها، بورا مسخره‌بازلیق دئییل. اوتان، خجالت چک. اونلار نمنه‌دیر؟ لستی قیمتلر نییه جور اولوب؟ املت نییه 500 اولوب، 250؟ نمنه؟ املت. هه، املت. املت 250 نییه اولوب 500؟ آنفولانزای مرغی کی گلمیشدی، آزالتدیق دا، دئدیک، یئین یوخدور، آزالداق، بلی. آنفولانزای مرغی غلط ائله‌میشدی، با نکوارش. اللرینیزه. قیمتلری سیندیرسان، من صاباح نمنه یئیه‌جم؟ ورشکست قویسان. او تاوا کبابی 700 نییه اولوب 200؟ او تاوا کبابی 700 نییه اولوب 200؟ برای اینکه ایچینده کبابی یوخ، فقط تاوانین اؤزون وئریر. فقط تاوانین اؤزون وئریرسن؟ بلی، بلی. آبجوش نییه 1000 تومن اولوب 200 تومن؟ آبجوش دا اولوب دا. آبجوشدور فقط. آبجوشدور. بلی. چیپس نییه اولوب 520 تومن؟ هه؟ چیپس. دده، جیزبیز. من ده دئییرم چیپس دا. دئنه جیز. چیز. بابا، جیز. بابا، دئییرم چیز دا. دئییر، چیزبیز، چیزبیز. جیزبیز نییه 500 اولوب 200، عرض ائله‌ییم. آغا، جیزبیزین اصلی‌ترین وسایلی باریساقدیر. بلی. گئتدیم باریساق آلدیم. گئتدیم ائوده حوصله‌م اولمادی تمیزله‌یم. ائله جور قیغلی-قیغلی باسدیم تاوایا. دئدیم، قوی اوجوز وئریم. دئدین، قوی اوجوز وئریم ده، هه؟ کیشی، اوتان، خجالت چک. ناواخت آدام اولاجاقسان سن؟ من آدام اولسام، دوستلاریم ته قالار، دده. قوی ته قالسین. کئچ دوز عمللی یئتیش او ال‌به‌اله. دده، گیر وئرمه کی. او خالقین دده‌لری، بو دا منیم دده‌م. خالقین دا دده‌سی وار، منیم ده دده‌م وار. خالقین دده‌سی ماکسیمان آلیر، سالیر اوغلونون بوینونا، بو دا بو. خالقین دده‌سی موبایل آلیر، سالیر اوغلونون آیاغینین آلتینا، بو دا بو. اودور، باخ. 1 میلیون منه، 1 میلیون، 10 میلیون، 100 میلیون، هه، 100 میلیون. 100 میلیون منه بانکدان جایزه چیخدی. آها. آلیبسان، اؤتوروبسن جیبیوه، وئر باخ، منیم پولومو وئر باخ. قیشقیر، وار سالما. پولو وئریم نئینیه‌سن؟ پولو وئریم نئینیه‌سن؟ پولو وئریم گئده‌سن او ناباب دوستلارینلا سیگار چکه‌سن، گئده‌سن دستشوییده سیگار فیسقیرداسان؟ یا یوللاییم پولو وئریم سنین الیوه، پاسپورت آلاسان، گئده‌سن نخجوانا، بیماری‌های واگیردار، غیر واگیردار، HIV، AIDS گتیره‌سن؟ اؤز پولومو اؤزوم بیلیرم. آغلاما! بی‌شعور! دده‌مین دردی! گریه ائله‌یه‌جه‌یم. گریه ائله‌مه! گریه اوت! هه؟ اوت! ایچینده آغلا! وئر ائشییه! اوشاغی نه قدر ایسته‌سن وورمایاسان، اوشاق اوره‌ییمدن گلمیر ده. حیف کی، من چوخ ظریف اینسانام. باشینا دولانیم، کهلیک بالام. من ده گئدیرم. من ده کندی به مقصد بوستان‌آوا ترک ائله‌یه‌جه‌یم. باشینا دولانیم، بالام. من گلمه‌یه‌جه‌یم، من گلمه‌یه‌جه‌یم. جئیران بالام. گؤره‌جک، من ده گئده‌جه‌یم، سیگار چکه‌جه‌یم، هه؟ گئده‌جه‌یم، دختر فراری اولام، ساخلا. دختر فراری؟ ساخلا. باشینا. گلمه‌یه‌جه‌یم. کهلیک بالام، نارین بالام، بو یونجا بالام، بوغدا بالام، شکر بالام، آرپا بالام، یئمیش بالام. باشینا دولانیم بالامین. گیلاس بالامدیر، لپه بالامدیر، نوخود بالام، مرجی بالام، دویو بالام، پوسته بالام، فیندیق بالام، کیشمیش بالام، نارین بالام. منیم قولاقلاریم اوزانماز. دوشه بورا، باشینا دولانیم، دوشه بورا، دوشه بورا. دوشه. مشتری‌لر گلدی، کئچ ایشیوه. گئچدی آبی، اؤله‌چن ائله‌یه‌جن، اولان چن یوخ، اؤله‌چن ائله‌یه‌جن چنی، چن یوخ. سلام علیکم. اؤله‌چن ائله‌یه‌جن. الله سنه بیر اؤلوم وئرسین، او چن ائله‌مه‌ییبسن، اول قودوق گئتمز. سیز ایسته‌دین، سلام. اول نمنه گئدر قوناق؟ اولان یئچه‌جک، او چن ائله‌میر کی، من یئچیم. اول قودوق گئتمز، اول اؤکوز گئدر، سونرا قودوق گئدر. بویور. بلی. اؤزون دئیه‌سن اول قودوق. اولان بو اوشاق وار، بیر جیققیلا ادب بیل ده. سن اؤزووه بیر آز آز فشار وارد ائله، جیریلاسان ها. بویورون، خواهش ائدیرم. ایلش. سلام علیکم. سلام. علیکم. خواهش ائدیرم، خوش گلیبسیز. جوبوت گلدی. یا الله. پهلوانا نمی‌میرنده اوخشور. لطف ائله‌ییب. شب 21 ایدی ها، اونا اوخشور. آغا، شب نئچه‌دیر یوخ ایندی؟ شب صده زادا گئدیب. کئچ مشتری‌لره. سنه معرفی ائله‌ییم، تانی. خواهش ائدیرم. کندین افتخاری. بلی. کندین بؤیوک افتخاری. خواهش ائدیرم. کندیمیزین محترم لاتی. خواهش ائدیریک. محبتلری وار. بوزورگی واردیلار. پینتی بؤیوک ها. خواهش ائدیرم. من ده اؤچه‌لم. واقعاً کند افتخاریدیرلار. خواهش ائدیریک. کندین کنکانی. گونده 30 دانا قویو قازارلار. اؤچه‌لم. واقعاً کنده نیازدیر. کیم او؟ بو دا گای اوغلودور. بلی. حاجی لیله‌یه اوخشور اوغلو. محبتلری وار. بلکه هئچ مال، اؤزون بیلیرسن ده، مهندس اولاجاق. بلی، مهندس اولاجاق. بیر دانا بیزه قویو قازیبسان، ایکی دؤور دستشویی‌یه گئتمه‌دیک، قویو دولدو. اللرین آلیم آچین دا، بیزیم اؤزوموزو هئچ ائله‌ییرسن هئچ، قولاغیمیزی دا بدناملیغا چیخار. بیزده گناه یوخدور، قولاغیمیزدا گناه یوخدور کی. سیزین فشارینیز چوخدور. فشاریمیز چوخدور. هه. آخی، باخین بیر، دئییر کی، بیزده گناه یوخدور، سیزین فشارینیز چوخ. آغا، جانیم، بلی. فرق ائلر. بلی. سن کی بیلمیرسن قویونو تهرانلا بورانین قویولاری گله فرق ائله‌یه، سن گله اؤله‌سن ده، نه کنکانیسان؟ نئجه؟ آغا، بورانین موالدلری ایله اورانین موالدلری بیر دئییل کی. آغا، بیزیم کندده، آغا، بیزلرده فشار وار، آغا! فشار وار، بلی. فشار وار بیزده. بلی، نه جور یعنی؟ آمما تهرانلیلاردا فشار یوخدور، ائله اونلار چیخ، قوتولدو. هه، او واقعاً بیزده فشار وار، آغا. ها، فشارلی من اولدا چوخ ایشله‌میشم، اونا گؤره ده. هه. زاددی، یادیما، یاخشی یادیما دوشدو. من گئتمیشدیم دره. بلی. زادا تهرانا. تهران، بلی. تهراندا گئتدیم. دستشویی دئدی، یادیما دوشدو، اوست-اوستلوکدور. آچ ائله‌ییم. گئتدیم تهرانا، بیر نفردن آدرس دستشویی سوروشدوم. دئدیم، «آقا، آدرس هارادیر؟» دئدی، «برو، زاد کنه، بفرما.» زاد کنه، بفرما. هه. خلاصه بیلدیم ده، بارماغین او اشاره‌سی ایله بیلدیم هارا گئدر. گئتدیم ها، قاپینی آچدیم. خیرچ. بئله بیر زاد وار ایدی. هئی آختاردیم، الله، ماوالئت هاردادیر؟ گؤره‌سن ماوالئت هاردا؟ آغ بئله بیر چینی بیر زادی، چینی ایدی ها، اؤز. یانا. سونرا گؤردوم، ماوالئت اودور. توت فرنگی دئییرلر، توالت فرنگی دئییرلر. چینی‌دیر، دؤولتلی چینی زاد. بیزیمکی ده دده، بابا، آلاق. وای دده. گؤر نه قدر فرقی وار. آها، آختاردیم گؤرم، الله، بو نه جوردور؟ قاپی آزادی واردی، آچیلیردی، دویمه‌سی واردی. گوتدوم، گلدیم. باجادان باخدیم، گؤردوم بیر نفر گلدی دستشویی‌یه بئله. خرچ. آی، دده، ننه. هله آرایش ائلیردی اورادا. آی، دده. ها؟ پیش. تمام. قوتولدو. کئفی سازلیقدان سویلا یومورلا. نمنه ایله یویورلار؟ شیره‌مازلا. وای دده. نو، نو. بیر ده دیواردا دسمالم، کاغذیم وار ایدی. بلی. بیر. هه، یامان اولور ها. اوندان سونرا بلی. بیر گون ده من چون خارجی‌یه چوخ گئدرم، باخ، گونده گئدرم بوستان‌آبادیا. بلی. یوخ. بلی، خارجی‌یه چوخ گئدیب بو. بیر گون گئتدیم خارجی‌یه. خارجه‌ده دئییرلر، آمریکادا بئله‌دیر. یوخ، هه. ماوالئتلر بو مدلدیر. بلی. اونا دا بئله اَیلشیرلر. نانا چان چان. بلی، اورادا. و اما علم کی پیشرفت ائله‌ییر. بلی. پیشرفت ائله‌ییر، هه. دونیا گئدیر اتم اوستونه. فیسفوردور، هه. اتمدور. اتم. بلی، اتمدور. یوخ. هه. او زامان کی کره زمینده یئر قوتولاجاق، بلی. هامی سفر ائله‌یه‌جک مریخا. هه، هه، دوز دئییر، ائشیتمیشم اونو. مریخدا، کره ماهدا ماوالئتلر گؤیده اولاجاق بئله. بلی، جاذبه یوخدور اورادا. جاذبه زمین کی اولمایاجاق، اورادا نه جور گئده‌جک ماوالئتلر؟ نه جور گئده‌جکلر؟ من بونو کشف ائله‌میشم. نه جور؟ بلی، باخ، اوشاغین علمینه. گؤردون؟ فرار مغزها کی دئییرلر ها، فرار مغزها. بودور دا، ایندی منی اؤتورورلر ائشییه، دده‌م اؤتورور ائشییه، دئیر، «گئت دوختور فرار اول.» یوخ، نییه سونرا قایتاردیم؟ گؤردوم بونون مغزی بیجیک قیل ایچینده فسفورو ترپشیب. بونا گؤره ساخلامیشام. منی کشف ائله‌دی. کشف ائله‌ییب، بونو دا من کشف ائله‌میشم کی، اورادا کی ماوالئتلر گؤیده اولاجاق، اورادا نه جور گئده‌جک؟ نه جور گئده‌جکلر؟ بونو ساخلا. ثبته یئتیرمیشیک، اؤز آدیمیزادیر، بابا. باخ. دده. او جور گئده‌جک. دده ایله. قارداش، او بیچیم بیلدی کی شیره‌مازلا یویورلار. بونو نه جور اولور؟ بو ائله گلن قدیر یئرینه. وای دده. گلن قدیر یئرینه. وای دده. کم مصرفدیر ده. جاذبه کی یوخدور، گؤیده‌دیر ده. چه زیبا اولور. کئفه باخ. یاخشی، اؤزومو سریمه، یئری اورادان ایکی دنه چای گؤتور گتیر. چای یوخدور. نییه یوخدور؟ آی، گتیریم ده. کئچ چای گتیر. نئجه یعنی چای یوخدور؟ بتر اوخویارام، اوخویوم. اما بیزیم آیاغیمیزدا بولبول قنایه. اما بیزیم آیاغیمیزدا بولبول قنایه. ائشیدیرم. من بو سؤزلری اوخودوم یئددی او یایا. سؤز بودور کی، چوخ گؤزلدیر، منی سایمیر. او دؤولتدیر، من ده کاسیب. گل بورا. گل بورا. بس آتیلماغیندا. گل بورا. اما بیزیم آیاغیمیزدا بولبول قنایه. اوی، اوی. روسجا پیشی. ائشیت یئری وار. دده، اوندان ایشین اولور، او مهندس اولاجاق. باخ، گؤرون منه. سن هله اؤیرشمه‌ییبسن کی، او آدام کی شولوقلوق ائله‌ییر، یاپیشاسان. او دؤولتدیر، من ده کاسیب، منی تانیییر، منی تانیییر. یئل ووردو، سیندیردی سونبولوموزو. غلط ائله‌دین، نه کی واری ایله ووردو، سیندیردی. گئت یاپیش هیکلیندن، یاپیش بوغازیندان آت ائشییه. منیم الیم آخی اونون بوغازینا یئتیشمز کی. چوخ قالین قئیم اؤکوزدور. دده، اونون دالیندا دوروب، باخ هیکله، یاپیش خیرخیراسیندان آت ائشییه. دده‌مده بیر هیکل گؤرمورم. گئچ! ها! بیر دقیقه، دقیقه، یان بیلیرسن ده، نه وار بورادا؟ نه وار؟ نه وار؟ نه وار؟ نئجه‌سن، نه دردین؟ نه دوزلودور؟ دده، اؤزون گئت. منیم ایشیم دئییل. چیخارین یوخدور اونا گؤره. مدیریت دئییرسن، بیانه منه. گؤروم یا. دوش یئریمه یا. دوش یئریمه یا. گل گؤروم بورا. نه وار؟ نه وار؟ آقا، سسیز نه گؤزلدیر. نه گؤزل سسیز وار. قوربانام، نئیسه. تمنا استفاده ائله‌دیم. بویورون، خواهش ائدیرم، نه واخت ایسته‌ییرسینیز اوخویاسینیز. واقعاً مدیریتی گؤردوم، دده، سنده. بو جور آداملاری ملک عام دا اؤلدورمزلر. آپارارلار خلوت یئرده باشینا او قدر یومروق کی، پله گؤزلریندن قره سو گلر. بلی. اونون حالینی توتارام. دده، برنامه‌لریمیزی باشلایاق. من نؤکرم. من خدمتیزده‌یم. اشتباه ائله‌دیک. لا، لا. خواهش ائدیرم. عزیز قوناقلار، چوخ خوش گلمیسینیز. عرض ائله‌ییم بئله خدمتینیزه. نئجه کی، اؤزونوز مستحضرسیز، قهوه‌خانه‌ی سنتی مشی اسماعیل عمی‌ده هر گون گؤزل برنامه‌لر اجرا اولار کی، بو گون ده ایسته‌ییریک بو برنامه‌لری سیز عزیزلر اوچون ارائه ائله‌یک. قبل از هر چیز، تشویقلرینیزله. قبل از هر چیز، دعوت ائدیریک مدیریت محترم قهوه‌خانادان کی، اؤز سخنرانلیقلاری ایله واقعاً مجلسیمیزه بیر آیری نور بخشله‌ییب و مجلسیمیزه بیر صفا بخشله‌سینلر. بو سیز، بو دا سخنرانی‌های زیبای مشی اسماعیل عمی پتی‌پز. تشویقلرینیزله. مشی اسماعیل، دوست داریم. مشی اسماعیل، دوست داریم. مشی اسماعیل، بلکچی. مشی اسماعیل. هو، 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 مدیریتدیر، مدیریت. ائله سن ائله‌یه‌جکسن. مدیریتدیر، گئچ اورتو. آخی دئدیم، مشی اسماعیل بلکچی. سن نییه اؤزووو آتیرسان وسطه؟ حیف، مهندس اولاجاقدی. من کمتر از آنم که خود بگویم، یا بهتر از آنم که عطار بجوید. چاو. گل سرخ و سفید ارغوانی، فراموشم نکن علی دایی. چرا عاقل کند کاری که باز آید به کنعان غم مخور. کوه به کوه نمی‌رسد وانگهی دریا شود. حیدر بابا، ایلدیریملار شاخاندا، سئللر، سولار شاققیلداییب آخاندا، قیزلار اونا صف باغلاییب باخاندا، امکان اولسا بیزلری ده یاد ائیله، بوش چکلری مومکون اولسا پاس ائیله. خواهش ائدیرم. عرض ائله‌ییم خدمتیزه. بنده بیر بیوگرافی از جاوانلیغیم عرض ائله‌یه‌جم خدمتیزه. امیدیم وار استفاده ائله‌یه‌سیز. جاوانلیقدا بنده‌ده هیکل وار ایدی. زیبایی وار ایدی. اندام وار ایدی. بیان وار ایدی. راستگویی. راستگویی وار ایدی. هر زاد منده متمرکز اولموشدو. ولی افتاده ایدیم. چرا؟ چون اعتقادیم وار، شاعر دئییر: «افتادگی آموز گر طالب فیضم، هرگز نمی‌خورم آب‌هایی که زمین‌هایی که بلند استم.» خواهش ائدیرم. گؤزل گؤرمه‌ییبسیز، دئییرسیز، باخ، گؤردوکلرینیز گؤزلدیرلر. زیبارو گؤرمه‌ییبسیز، دئییرسیز، باخ، گؤردوکلرینیز زیبارودور. هیکل گؤرمه‌ییبسیز، دئییرسیز، باخ، هیکللر هیکلدیر. بنده‌ده هیکل وار ایدی بئله. بنده چهارشانه دئییردیم، 16 شانه ایدیم. تهران کیمی یئرده بیر گون میدان آزادی‌دا بیر دنه فارس منی چاغیردی. «سلام مشی اسماعیل، چطوری؟ قربونت برم، چیکار، خوبی؟ کجایی؟ بودی؟ چطور داره؟ خوبی؟ کجا میری مشی اسماعیل؟» منه دئدی: «تو چهارشانه نیستی، تو 26 شانه‌ای.» بیر شانه‌م میدان آزادی‌دا، بیر شانه‌م میدان ژان والژاندا ایدی. گؤزلر وار ایدی پیالا، کمر وار ایدی باریک. هر زاد 20 ایدی. آنقدر گؤزل ایدیم، آنقدر زیبارو ایدیم. ولی منده غرور وار ایدی. 200 دنه قیز، اوغلان دوشردی دالیمجان میدان آزادی‌دا. «مشی اسماعیل امیزه بده، مشی اسماعیل دوستت داریم، مشی اسماعیل I love you.» اینگیلیسیجه منه دئدیلر «I love you»، سایمادیم. امضا دا وئرمه‌دیم. نییه؟ افتاده ایدی. هله شماره‌لری نئینردین، شماره وئرنده؟ نمنه؟ شماره وئرنده بیری نئینردین؟ اکثراً جیریب چئینردیم، آغزیمدا توتاردیم. بس آلاردین؟ بلی. دده، دئنه ده او زامان. آنقدر گؤزل ایدیم، آنقدر زیبارو ایدیم. تقریباً تو مایه‌های مردانهٔ نیکی و کریم ایدیم. دده، بلی. پوللو ایدین اوندا، نمنه وار ماشینین؟ وضعیم خوش ایدی. سؤیمزدیم یالان دانیشام. آغزیما یالان گلمه‌میشدی. او زامان من ائله خرپول ایدیم. بنده‌نین 20 ایل بوندان قاباغین سؤزودور، زونتویام وار ایدی. موگزیمام وار ایدی. پیرشیام وار ایدی. هاواخت، دده؟ تقریباً بیر 40 ایل، 30 ایل بوندان قاباغین سؤزودور. اوندا ماکسیما چیخمیشدی آخی. بیر دنه نمونه منه وورموشدولار. آها. بالاجاسینی وورموشدولار، سونرا سؤیمه، مسکونوم. بنده دعواکار ایدیم، یئرینده ده دعوا ائلردیم. سال 57-ده من تهران کیمین یئرده ایکی نفرله دعوا ائله‌دیم. 57-ده. سال 57-ده ده ایکیسینی ووردوم، آی، ایکی نفر چوخ ایدی ها. بلی. بلی. آنقدر گؤزل ایدیم. زیبایی، گؤزللیک. منیم دده‌م چوخ گؤزل ایدی. بلی. منیم دده‌م واقعاً زیبارو ایدی. بو گونلریم ییغیشمیشیق تا زیبایی مشی اسماعیل عمی‌نی جشنی توتاق. خواهش ائدیرم. واقعاً چوخ زیبارو ایدی. ایندی سیزلر شاید دئیه‌سیز، زیبالیغی وار، بیر مدرکین ده وار. بلی. بو عکسی کی اوستونده پرده وار. بلی. عکس جوانی زیبای مشی اسماعیل عمی‌دیر. بو گونلریم ایستیریک بو عکسی پرده‌گشایی ائله‌یک. منیم دده‌م واقعاً گؤزل ایدی. خواهشیم وار، بو عکسی بو گونلریم پرده‌گشایی ائله‌ینده جوان خانیم طایفالاری گؤزلرین یومسونلار. شاید بو گؤزللیک اونلاری عاشق و واله ائله‌یه. بو بیر کیمسه دئییل، جز عکس زیبایی مشی اسماعیل عمی. بو دا زیبایی مشی اسماعیل عمی. ساخلا، ساخلا. گؤزله، گؤزله، گوله‌سن تومانی وار ها. مشی اسماعیل. بلی. چن الله، او چنجه. بلی. آمما نامان گؤزل ایدین ها. اوندا دا اؤزو گؤزل ایدیم، نه اولسون؟ ائله لاپ، ائله خط چنه‌نی یوخ کی، جان. دده. بلی. بیر دقیقه زحمتدیر، دئییرم. چشم. بلی. جاوانلیغین او ایدی. بلی. دئیم، بلی، ائله جاوانلیغین دا ائله بیر، نمنه، اؤزوم بیلدیم، اوغلوم، ائله اؤزوم متوجه اولدوم. ائله بیر زاد دئییردیم. بلی، ائله بیر زاد دئییردیم. اؤزوم متوجه اولدوم. باشا زادا باخ، ائ. باش ائله بیر گؤبلکدیر. دا، اوندا دا او جور باش مد ایدی دا، گؤبلکی. ها، انگی نمنه دئییرسن؟ انگه خش قویموشدوم، اوندا جراحی پلاستیک یوخ ایدی، گیره‌ده چکیب لؤجور ائله‌ییبلر. انصافاً، جینلرین رئیسینه اوخشویورسان. واقعاً چوخ. گل، گل، صابریمیزی آپار. گل، گل. افسوس کی، زیبایی‌شناسی یوخدور دا. بلی، بلی. زهرمار. اونون ایکی قیرانلیغی الینده دوشور. او مهندس اولاجاق آخی. بلی. عفونتلی پیشیک. واقعاً تشکر ائله‌ییریک سخنرانی‌های زیبای مشی اسماعیل عمی‌دن کی، اؤز سسلری ایله و سخنرانلیقلاری ایله واقعاً بیر آیری شعور بخشله‌دیلر مجلسیمیزه. و اما بو قسمت برنامه‌ده نمنه وار؟ موسیقی زاد قرار ایدی گتیره‌سن. هه، گتیرمه‌میش. موسیقی توسط گروه هنری زاد. هنری، نمنه؟ اولان نه زادی سن؟ بلی. گروه هنری زاددان دعوت ائله‌ییریک، گلسینلر تا اؤز برنامه‌لرینی سیز عزیزلره اجرا ائله‌سینلر. تشویقلرینیزی. بویور. بویور، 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 بویور. مشی اسماعیل، چالان گتیریب گل. ها، خلاصه، الیمیزدن گلن قدر دئدیک، قوی دل‌کنجلوق اولسون. سن ائله چن هئچ گتیرمه‌سه‌یدین ده لازیم دئییلدی. من اؤزوم ائله چالالام ها. بلی، ایندی صفحه‌ییندن معلومدور، صفحه‌ییندن، بابا. سن ائله، سن ائله چالالام. آمما سسی سونرا چیخار دا. نه ایسته‌ییرسن؟ آماده‌سازلیق ائله‌ییر ده، مهندس اولاجاق. بلی. مهندس اولاجاق. اولان، پیس ایشدی، او جور ائله‌مه، دئیرلر بلکه چفیه‌سن، دای بیلمزلر چفیه‌سن. بتر موسیقی. دده، گلسین موسیقی. اوغلوم، گلسین ده، پول وئرمیشیک، نییه گلمه‌سین؟ بویورون. تشویقلرینیزله. باشلادیق. موسیقینی خارجدن گتیرمیشم. باخ، گؤروم بونو. بو سنسن آخی. هه؟ بو سنسن آخی. من دئییرم، بو آیری آدام. آیری آدام. آ، بو آیری آدامدیر. بلی، گلیرم. الان پیسریوه یئتیشمیر، بو قاپینی اؤرت دا. ائله من لامان پالتو واردی. خارجدن چاغیرمیشام، تازا خارجدن گلیب. آن سوی مدیترانه‌دن گتیرمیشم. خالصی ده وار ها. بنده ده اؤز نوبه‌مده سلام ائله‌ییرم و سیز عزیزلره زاد ائله‌ییرم. او نه دئیرلر؟ او ائتیر ده. خیر مقدم. خیلی. خیر مقدم. خیری. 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 اولان نه خیری، خیری. خیر. اولان خیر. خیر. خ، ی، ر. خ، ی، ر عرض ائله‌ییرم. اولان خ، ی، ر یاپیشدیر بیر-بیرینه. خیار اولاراق. خیار عرض ائله ده. خیار عرض ائله‌ییرم. موز دا عرض ائله، باخ. موز دا عرض ائله‌ییرم. ساندویچ ده عرض ائله. ساندویچ. محو اولاسان. محو اولاسینیز. یوخ. گیجل اول. گیجل اول، ها، گیجل. من دئینلری دئمه کی، اؤزون دانیش. هه. اؤزوم نه دانیشاجاغام، اسماعیلم؟ بلی، من باکیدان ان ماراقلانا-ماراقلانا گلمیشم، سیز عزیزلرین آلقیشلاری ایله زاد اولام، ان لاپ او، ان یوخ. اوخویورام سیز عزیزلره ائل ماهنیسی، یئ توتارام قیلقیلی‌یی ماهنیسی ایله سیز عزیزلرین خدمتینده اولاجاغام. بونا دا بیر اکول وئر، اللر وار. سرخ و سفید آبیدی بالا. ووررام زمین حوا، یئنه ووررام زمین حوا، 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 حوا. ووررام زمین حوا گئدر. بیلمیرم تا کجا گئدر. اوشاق گیر ائله. من بو توپو یوخوم ایدی. همسایه‌میز آتدی بیزه. اوتور یئره، یوگوسلاو. اوتور یئره. اولان بو نئینه‌چین اویناییر ایستیلبا؟ ها، اونا من نه دئییم؟ او خارجدن گلیب. گؤرموسن او خارجدن؟ دده‌مین دردی. ایش بورادا هئچ معلوم دئییل. کیم رئیسدیر، کیم معاوندیر. آی، لاپ چیلقو ادامه وئرسین. بیر دنه ده اوخویورام، استان گلو. به، آی، به، به، چوخ. باخ، من نه دئییرم؟ اکول وئر بونا، قارداش. آی، قارداش. آی، قارداش. دئیه‌سن بیر پارچا سو گتیریب. آی، قارداش. هه، بیر پارچا اؤکوزه وئرم. آغا، چوخ زیبادیر، چوخ زیبا. ساخلا گؤروم، ساخلا گؤروم. ساخلا گؤروم، موسیقینی ساخلا گؤروم. افندی. افندی بی. هه. چوخ گؤزل، هاریکا. ان ایی. پولیکا؟ هاریکا. ان ایی. دئییر پولیکا ان ایی. آها، پولیکادان انین ایی گلیر. بیر آز تازا ووردورموشوق بونلاری، اونا گؤره ده. آبی، اجازه وئرسز من بیر دوزعمللی بیزه. دوزعمللی بیر شئی اوخو دا. منه. حسلی بیر شئی اوخو. ائله بیر شئی اوخویاجاقسان کی، ماهپاره اولسون، باخ. بیلدین؟ بابا، ماهپاره‌نی زادی بیر دنه من اوخویوم داییم اؤزومه ده. اوخو گؤرک، نه اوخویورسان اوخو دا. اوخو. حاضرسیز؟ اوستاد اوخو. فقط من رقص ایسته‌ییرم ها، هامیمیزدان. هه؟ برپا. بابا، هله چالماییب. کئچ اوتور یئری وار. اللر. هیکل تناسب، پالتار مناسب. هیکل تناسب، پالتار مناسب. این آپی قشنگی، خیلی زیبر و زرنگی. این آپی قشنگی، خیلی زیبر و زرنگی. به خاطر پدرجان توی جدال و جنگی. به خاطر دده‌جان توی جدال و جنگی. 25، مشتری گلسه، 50 منیمدیر، بو سودادان گئچ. ای موهای فرفری، باخما منه سن چئری، ای موهای فرفری، باخما منه سن چئری، بوینو یوغون مشتری، حسابینی وئرمیری. بوینو یوغون مشتری، حسابینی وئرمیری. دده، سه‌گاهلی‌ییم. سه‌گاهلا. آخ، عمو، عمو. ای دده، حبیب من. امان، امان. ای دوست. کئفسیز قوتولوبدو. اجازه‌نیزله، آقا. منیم پروازیم وار. هارا پدرشیمه پرواز؟ هه؟ بوز ائششه‌یینه پروازیم وار. آ، بو جور دده‌دن ائله او جور اوشاق اولار دا، ائله بیر کؤرپه پیشیگی ائششک آریسی سانجیب شیشیب. او اوشاغین تربیتینه یئتیشمه. بارماغینی سوخما آغزیوا، ایچالاتیوا میکروب گئدیر. بارماغین ائله گولیر کی. چنین ایچین اولما، چین او فیکیر ائله‌ییر، نقشه چکسین، او مهندس اولاجاق. بارماغین یئین مهندس اولور دا. سن نه، به، به، یو، به، یو، دئیه‌سن دابانین چومولسون، چایل اولسون. میکروب مهندس اولار او. سنه لفتی یوخدور. آیاغی یئمه. اولان، سنین نه ایشین وار اوندان آخی؟ اوره‌ییم یانیر. آقا، بیندینیز برنامه‌لریمیزی؟ چوخ گؤزل. خرج قویموشسون، خارجدن خواننده گتیرمیشدین. آفرین، آفرین. اللرین آلیم. دئییرم، آمما بیر گیلانه دیمزدی. دوغرودان. قوی بیر گل بئله گؤروم، منیم رادیو گتیرمیشم. ای، من بو رادیونو آچیم. باخ، یاخچی. فقط رادیونو آچاندا هامیمیز ساکت اولون، گؤرک نه دئییر. گل بئله گؤروم، قورتاریاق بونو، گؤرک نمنه‌سی وار. یاواش قورتارا. قوی قالسین. قوی قالسین. محبت یاری آوازخوانی، نهی، نهی، نهی. هندوستان دا. من که نهی یاره، محبتم هانه، وای، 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 هندی یه کرتا هی، جوان نهی یاره، منی چو دیداره، وای، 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 شدم گرفتاره، هندی یه کرتا هی. اولان، گل عوضینی سیاسی گؤروم. اگر زنه تازاسی دوشوردو. بابا، اللشدیرمه‌یین، قویون قالسین بیر کانال. آها. من الوجود الفراق، أنا يا حبيبي وبكل صعيدي، الموسيقي شنيدي. اولالالو، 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 اولالالو. گل بئله گؤله. کتلر، کتلیلر. هه! آرپاتای آشدی داشدی، آرپاتای آشدی داشدی، سحر ائویمی ییخدی قاچدی، سحر ائویمی ییخدی قاچدی. ساخلا. باغلا باخ، ایسته‌مه. گل بئله. ساخلا. باخ، باخ. قوی اولاق اخبالا باخ. آ، ساخلا بو میمونو. کئش. من بونو ائله چیرپیب ائشاتی یئرینده. من کئچمه‌یه اولان بوندان نه؟ ها، قیشقیرما، ها؟ ائله‌سن. ها، الی چک. الی چک. الی چک. آیو، آقا، او جور ائله‌مه. اؤت، اؤت، گرم. الی چک. آقا، بیر دقیقه. الی چک. آقا، بیر دقیقه دایان. اؤتور، اؤتور، گؤرم بیله‌سین. اؤتور. الی چک. الی چک. اؤتور! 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 بابا، کئچ، یاخشی اؤتوردوم. یاپیش! اؤتور گؤروم. اؤتور. بابا، او سنی، بابا. آبی. اؤتور. آقا، اؤتور اونو. من اؤتورموشم، بو اؤتورمور آخی، من نه؟ اؤتور. بابا، منیم ایشیم. آفتافادان سو ایچمه. آفتافانین لولویو ایله سو ایچیر. هه؟ گؤتور! چوخ یئر گؤروم. کئچ گؤروم. سنه ده دینمه‌دی، سن دئییرسن منه. کئچ اوتور، ها! آقا، قوتولدو. گؤزووه شرم سن اؤله‌جک. آقا، قورخدو، او. آقا، چوخ. او دئییل. بابا، چیخ. عینه‌ییم گؤزومده دئییل. تاپیم گؤروم کیمی ووراجاق. باخ گؤروم. او شالوارین باتیلیب دا، بسیدیر، یازیقدیر. کئچ اوتور. دوزلشدی. قارداش، سن الله، اؤزووه آز فیشال گتیر. بسدیر ها. رادیولا گؤرک نمنه‌دیر. رادیو. منیم مهندی کیم ایتیب، گل گؤروم اوغول بیله. قوی احوال آچاق، قولاق آچاق. سن الله دینمه‌یین ها. شبکهٔ خبر. آلا. سلام عزیزلر. سلام علیکم. سلام مئری، آی سیز اوردا. سلام عزیزلر. علیکم السلام قارداش. سن ده، اسماعیل، سن ده سلامین جاوابینی وئر. علیکم السلام. اسماعیل، نه جورسن؟ باشیوا دولانیم. خانواده نه تردیر؟ ساغ اول، خبری اؤیده، نه حوصله‌م یوخ. قارداش، بورجومو گتیره‌جه‌یم وئرم ها، نیگران قالما. باشیوا دولانیم. رادیویا دا چیخ گل بیر گون. منیم گؤزلریم. عزیزلر، بو قسمتی برنامه‌ده بیر داغ و مهم خبر سیزلر اوچون ایسته‌ییریک پخش ائله‌یک. نئچه ایلدن سونرا بو اسکندر صادقی زنداندان آزاد اولوب. من ایسته‌ییرم میکروفونو وئرم بو عزیز همکاریما، بو خطرلی و قاتل ایله بیر مصاحبه ائله‌سین. بویورون، خدمتینیزده سیزین. بله، بله، اؤزو مصاحبه ائله. سلام علیکم، آی اسکندر. سلام علیک. آی اسکندر، نه جورسوز؟ یاخچی‌یام. چوخ یاخشیسینیز؟ بلی. و عرض ائله‌ییم کی، سیز 20 ایلدن سونرا زنداندان آزاد اولموسونوز، سیزین پیامینیز یا سؤزونوز واردی. چونکی برای اولین بار گلمیسینیز بو رادیودان، هامی سسینیزی ائشیدیر. اؤز کندلی‌لرینیزه یا دوستلارینیزا بیر سؤزونوز وار؟ من پیام میام بیلمرم. فقط آرزوم بودور کی، بیر دفعه ده الیم مشی اسماعیله چاتا. مشی اسماعیلین قارنینی سؤکه‌جم. مشی اسماعیل! اؤزووه آماده ائله، گلیرم! خب، قطع ائدیریک خبری، ائله بیل بو هیرسلنیب، قطع. قو، دو، دو، دو. جهل مال، ائله بیل مالدی، چیغیلیر، نه خبردیر اوچاغین سوتو قاچدی؟ من باش تاپمادیم، قوی بیر سری. یوخ ها، دئ فقط چیغیلماسین ها. زنگ ووراق اولدن خبر وئرسین گؤرک نمنه. قورخما ها. وای دده. قورخما. الو. الو. سلام علیکم. سلام علیکم. صدای سیماندی؟ بلی، بویورون قارداش. او اخبارینیز وار ایدی، ایندی اونو بیر سری ده پخش ائله‌یه‌سیز. بابا، شام یئییریک، قویون گؤرک ده، دقیقه‌ده تکراری برنامه. اللرینیز وار، بیر سری پخش ائله‌سن، هوش ائله‌مه‌دی ائله بیز. ایلشین گؤرک نه. اللرینیزه، خیر، حافظ. شبکهٔ خبر. مشی اسماعیل عمی، مجدداً سلام. سلام علیکم. نه جورسن؟ ساغ اولاسان. خانواده نه جوردور؟ بایاغی ساغ اول. قارداش، بورجومو گتیره‌جم ها، تلسمه. جهنمه. رادیویا نییه گلمیسن، قارداش؟ من خدمتینیزده‌یم. خبری بیر ده ایسته‌ییرسیز؟ بلی، من. 50 تومن سونرا تؤکه‌سیز حسابا، من خبری بیر ده دئییرم. چشم. فقط به صورت آهسته پخش اولاجاق بو خبر. قولاقلارینیزی قشنگ آچین، ائشیدین گؤرون نه دئییر. آی اسکندر، سیز مشی اسماعیل! اؤزووه آماده ائله، گلیرم، قارنینی سؤکم! من نه دئییرم، من نه خبردیر؟ بیزه نه وار آخی؟ بیرینی اؤلدوره‌جکلر، بیرینی ووراجاق، بیزیم نه ایشیمیز؟ لا الله. نه اولدو؟ نه اولدو؟ قارداش، نه اولدو؟ مشی اسماعیل، نه اولدو سنه؟ هئچ زاد، هئچ زاد. او ضرر وئریر، هئچ زاد. هئچ زاد. قارداش، نه اولدو؟ سنه نه اولوب؟ هئچ زاد، هئچ زاد، اوغلوم. بویورون، سیز بویورون. بویورون، هئچ زاد، گؤزره. قارداش، نییه بو جور کی بئله ایچین کئچیر سنین؟ نه اولوب؟ هئچ زاد، هئچ زاد. جزو حالا، ها. هئچ زاد، مطمئن سن، هئچ زاد یوخدور؟ هئچ زاد یوخدور، نه اولوب؟ دئییل، هئچ زاد یوخدور دا. او قارداش، نه اولوبدو؟ هئچ زاد، هئچ زاد، گئدین، هئچ زاد. هئچ زاد اولماییب. گئدین، بونون بیر دنه لل وار بدنینده، او فیرلانیر. یئل؟ هه، لل. یئل اولسا رد ائله گئتسین ها، خطری وار. یوخ، یوخ. گئچین. هه. اؤلدو. سن اؤله‌جن، بو سن. وای دده، وای دده، قوی. آقا، قوی. آقا، منیم دده‌م. آقا، چک، چک. آقا، دؤولتینه جیزیق چک. آقا، ساخلا. گل دؤولتینه جیزیق چک، چک. گل، پسمه، گل. آقا، بویور ائشییه. آقا، قفه تعطیلدیر، بویورون ائشییه. قفه تعطیلدیر بو. بویور ائشییه. اولان چه جیزیق اوردا یا. گل، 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 جهنم اول ائشییه. ائشیک باخ، ائشیک باخ، ائشیک باخ، ائشیک باخ، ائشیک. هه، شنا در خشکی ائله‌ییر دده. یورو، یورو تومانه، بالام نه، گولوم نه، سکینه تای قیزیم ناینا، یئرده اوینایان بئله اوینار. اوینایانسان دور آیاقدا اوینا دا، یئردن. باشلاب بر، نه؟ دده. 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 دده‌م اؤلدو. دده! او، پدر. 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 نه‌دیر، اوغلوم؟ دده، اؤلمه. اؤلورم. پدر. پسرم، به سکینه خانم بگو من نتونستم اونو بگیرم. من آرزو داشتم که اونو بخرم و خوشبخت کنم. بخرم؟ آره. دده. نه، پدر. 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 تو پدر، تو مادرمو پدر. پدر، تو مادرمو، تو مادرمو کشتی. دده! دده‌م اؤلدو، دده‌م اؤلدو، دده‌م اؤلدو. دده‌م اؤلدو، دده. الله سنه لعنت ائله‌سین، بئله رحمت ائله‌سین، دده. اؤلدون گئتدین، اؤزون جهنم، منیم 100 میلیونوم نه اولدو؟ دده‌م اؤلدو، دده‌م اؤلدو، دده! دده! زفیریم قبرستانا قبر. الو، سلام علیکم، قبرستاندیر؟ وادر احمردیر؟ آقا، دده‌م اؤلوب، دده‌م. دده‌مه بیر یئر ساخلایاسیز. بلی، یئر. یوخ ها، اوجوزلو یئر، یوخ، باهالی یئر، یوخ، یوخ، یوخ. آخی ائله رغبتلی کیشی دئیردی آخی، هه. هه، نه، ائله یاخشی کی، اللرینیز آغریماسین، ممنونام. خدایا نگهدار. زنگ ووروم چلوکبابی‌یه. صاباح قوناقلار تؤکوله‌جک شام غریبانا. الو؟ سلام علیکم، چلوکبابی‌دیر؟ دده! دده‌م اؤلوب، دده‌مین شام غریبانینا غذا ساخلایاسیز. چلوکبابی‌دیر دا. بیزه 100 نفرلیک یئر آلما چؤرک محبت ائله‌یه‌سیز. آخی قوناقلاریمیز ائله بیز گلنده شوربا وئریبلر، سو شورباسی. ممنون، خدایا نگهدار. زنگ ووروم اعلامیه‌یه ده. الو، سلام علیکم. آگهی ترحیمی‌دیر؟ دده‌م اؤلوب، دده‌م اؤلوب، دده‌مه بیر اعلان وئره‌سیز، اعلان. آدی؟ آدی مشی اسماعیل عمی پتی‌پز. بلی، عکس؟ عکس ایسته‌ییرسیز؟ گوشی؟ محبت ائله‌یه‌سیز، عکس وورمایاسیز. یوخ، آخی، ائله رغبتلی بیر عکسی یوخدور. جینه اوخشور آخی. قورخورام آخی، گوشی، گوشی؟ قورخورام اعلامیه‌یه او عکسی وورسان، گلن اولمویا، هامی قورخا قاچا. هامی دئیر، «به، جینلرین رئیسی اؤلوب.» به. نییه اولمور آخی، قارداش؟ آقا، بیر دنه او بوش یئره بیر سونبول عکسیندن زادیندان ووردو. سونبول دده‌مدن خوشگولدور. به، کوزه‌دن زاددان دا قویانماز. آقا، من دئییرم، عکسی وورما دا. او قاری آرواد عکسلریندن سال. سن سال، سنین نه ایشین وار، آقا؟ اللرینی. خدایا نگهدار. ای وای، دده‌م اؤلدو، دده‌م اؤلدو، دده‌م اؤلدو. دده! عجیبه تشنجی بود. خدایا شکرت، دیری‌یم هله. هارا گئتدی بو نازیک قابیق؟ نازیک قابیق. وای دده‌م. آها. دده‌م اؤلوم، دده‌م. خدایا شکرت، دیری‌یم هله. هارا گئتدی بو نازیک قابیق؟ نازیک قابیق. وای دده‌م. آها. دده‌م اؤلوم، دده‌م. ای وای دده، الله سنه رحمت ائله‌سین، دده. ای وای. آغا، کبریتیز وار؟ نمنه؟ عمی‌جان، کبریتیز وار؟ عمی‌جان؟ بلی. اوغلوم، کبریت وار، فندق ده واردی. فندق. چوخداندیر سیگار چکه‌سن؟ چوخداندیر سیگار چکه‌سن؟ عمی‌جان، دده‌م اؤلمه‌میشدن قاباق گیزلینده چکردیم. آها. دده‌م اؤلندن آشکارا چیخارتمیشام. رحمتلیک چوخ سفئه آدام ایدی. بلی. الله رحمت، اؤلونون دالیسیندا سؤز دئمزلر. الله لعنت، آی، ائله بیر رحمتلی کیشی دئیردی. چوخ اسکی آدام ایدین سن. باخ، گؤروم، پول زاد دا گؤتورردین جیبیندن زادیندان. هم بابا، ائله جیب. ها. جیبیندن زادیندان. دوزی رفت تو بوغازش. باسسین. جیبیندن پول زاد دا گؤتورردین؟ هم بابا، جیبیندن پول گؤتورردیم. اصلاً گونده دخلی من گؤتورر، گیجی دئیه بیلمزدی. بلی. ائله جاهل. اوتان، عجالت چکمیسن؟ یئکه واختیندا سیگار چکسن. من اوتانمیسان؟ من نه واخت؟ باخ، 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 باخ. باخ. هانی؟ ای وای، ای وای، دده‌م نااهل اولدو. دده‌م نااهل اولدو. دده‌م نااهل اولدو. من بوندان نه درس اؤیره‌جه‌یم؟ ایسته‌ییرم زندگانلیغیندا بیر سری مرد اوغلو کیمین، کیشی کیمین دوراسان دده‌نین اوزونه. آغزینلا بیر دده‌نین اوزونه بیر پوف ائله‌یه‌سن، من گؤرم کی، گؤردویوم دوز ایدی یا یوخ. بیر سری مرد اوغلو کیمین پوف ائله منه گؤروم. پوف. پوف ائله. پوف. یئنه پوف. یوخ، پوف ائله‌مه، گؤرر. یا، باخ، مسخره، پوف ائله‌مه. پوف، پوف. ائله ائله‌مه. یازیق اولدوق، یازیق اولدوق. نییه؟ بیچاره اولدوق. دده، نه اولوب با؟ منه ده گؤروم، نییه بئله اولدون سن؟ گؤرمه‌دین من غش ائله‌دیم؟ نه اولدو؟ او خبری دئینده ده یازیق اولدوم. نه اولوب؟ خبره قولاق آسمادین. اسکندر زینداندان چیخدی، من یازیق اولدوم. نییه؟ اولان قدیم زامان یئر اوزونده اوچ دانا پهلوان وار ایدی. اوچ دانا. یاخشی. من ایدیم، سن من. پهلواندین قدیم. حافظ ایدی. کیم؟ حافظ. آها. فردوسی ایدی. سهراب سپهری ایدی. آ، قبول ائله‌دیک کی، حافظ پهلواندیر، فردوسی دا پهلوان. سهراب سپهری کی، آخی سوسولو ایدی آخی. بلی. او هاردا پهلوان؟ بیر ده سن دئدین، یئر اوزونده اوچ دنه پهلوان وار ایدی. سن دؤرد دنه سایدین آخی. منی تاریخده قلمدن سالیبلار. آها. اوچ دنه پهلوان وار ایدی. من ایدیم. آها. اسکندر ایدی. آها. بولبول یحیی ایدی. اونلار پهلوان ایدیلر؟ بلی. جین بالاسینا اوخشورلار اونلار، او یئکه‌لیک. بیز اوچوموز بیر دانا قیزی سؤیردیک. بیر دانا قیز ایستردیک. سیز اوچوز بیر قیزی سؤیردینیز؟ بلی. ولی قیز چوخ فیکیرلی ایدی، چوخ آگاه ایدی. نئجه؟ قیز او اوچ نفرین ایچینده بیر نفری سؤیردی. آها، هانسینی؟ لاپ او گؤزلی. آها، بولبول یحیانی؟ یوخ. اسکندری؟ یوخ. هه، به. لاپ او گؤزلی، منی سؤیردی. قیز، سن؟ منی. باخ کی. منی. من. او قیافه‌ده ایدی. بلی. هه، او قیافه‌ده. بلی. سلقه پولوم کیمی قیز. او نه؟ قولاق آس سؤزه، ایندی یازیق اولدوق. آغا، بیلدیم، سیز اوچوز ایدینیز، قیز، بلی. قیز منی سؤیردی. خوب. اسکندر قیزی، قیز اوستونده ووردو بولبول یحیانی، اؤلدوردو، گئتدی، دوشدو زیندانا. من ده قیزی آلدیم. آها، اسکندر ووروب بولبول یحیانی اؤلدوروب قیز اوسته. بلی. دوشوب زیندانا، سن ده واختدان استفاده ائله‌ییبسن، قیزی آلیبسان، هه؟ خیر. هه؟ عشق قیزین گؤزلرینی کور ائله‌میشدی. آها، بس کورموش، سنی گؤرمه‌ییب، دئییرم آخی، نییه خیر، بابا، کور دئییرمیش، هه؟ عشقی کور ائله‌میشدی، وای. دیوانه ایدی، مندن اؤتورو دیوانه ایدی، باشینی چیرپمیشدی اوچ سری در دووارا. دلی ایمیش سن، دئییرم آخی. بابا، دلی دئییردی. عقلینه آدام آخی سنه گلیب گلمز. چوخ یا، او نییه گلدی؟ ایندی زینداندان اسکندر چیخیب گلیر منی اؤلدوره، اخبار دئدی. اخبار دئدی، گلسن. تئز اول، بیر ایش گؤر. الله رحمت ائله‌سین. امریز یوخ منه گؤره. اولان، هارا اؤزووو چکیسن کنارا؟ اؤزووو چکمه کنارا. سن اؤزووو چکمه کنارا. نییه؟ سن باعث اصلی‌سن. اؤزووو چکمه کنارا. سن دونیایا گلنده ننه‌ن اؤلوب. باعث اصلی مرگ ننه‌ن سنسن. به بیز نئینییک؟ یعنی اسکندر منی ده اؤلدوره‌جک. هه، سنی ده اؤلدوره‌جک. من نئینیییم، ننه‌م اؤلمه‌یه‌یدی، بیر آز قوه‌لی غذا یئدیردیدین، اؤلمه‌یه‌یدی. گئتمه. دستم به زیر شلوارت، ذاتم به. کؤمکلیک ائله، اوغلوم. دده، من نئینیییم؟ کؤمکلیک ائله، کئچ بیر ایش گؤر. تئز اول. وای دده. تئز اول. دده، نه ائله‌ییم؟ دده. بیر ایش. تاپدیم. هه. پول خرجله‌یه بیله‌سن؟ یوخ. یوخ، الله رحمت ائله‌سین، اؤل. خرجله‌ریک، خرجله‌ریک. 5-10 مین تومنله منی قورتارسان، خرجله‌رم. 100 میلیون خرجله‌سن، ایشین حل‌لیدیر. 100 میلیون. آز ائله‌ینمه‌سن؟ 100 میلیون بیر تومن نه او یان، نه بو یان. یاخشی، کئچ بیر ایش گؤر. هاردان وئره‌جکسن؟ سنین پولوندان. منیم پولومدان نییه به؟ سونرا وئریرم، نه بیلم، هه. ایشلرم وئریرم. آلدیغین پولو وئرنمیسن هله سن، هه، سونرا ایشله‌یه‌سن. قوی گؤروم، زنگ ووروم. دده، بیر دنه کارآگاه خصوصی وار. آها. اونا گرک زنگ وورام، تاپام اونو. تئز اول. فقط شماره‌سینی بیلمیرم آخی. شماره‌نی زنگ وور، 118-دن آل. 118-ین شماره‌سی نئچه‌دیر؟ 118-ین شماره‌سی زنگ وور ائوه، دئنه آبی دفترده‌دیر، شماره‌نی وئرسین. اوشاقلارا دئسن آبی دفترده. ائوده آدام یوخدور، کیم وار ائله بیل؟ زنگ وور، زنگ وور، ائوده ایشله‌ین یوخدور. ایشله‌ین هاردیر؟ او خدمتکار نه‌کاره‌دیر به ائوده؟ او من ایدیم ده ائوده. سنسن. هه. 118-ین شماره‌سینی بیلمیرسن؟ یوخ. زنگ وور بیر یاندان آل دا. توتورام، بو ائله شانس. الو. سلام علیکم. کئف احوال خانیم، نه وار؟ شیرینه. خانیم، سن 118-ین شماره‌سی نئچه‌دیر؟ هه؟ هئچ زاد، یامان دئدی. دئدی، 118-اینکی 118-دیر. بس تئز اول، وور. 118. الو؟ سلام علیکم خانیم. یورولمایین، 118-دیر. شماره‌نی اؤتور، اؤزوندن ترس. زاددیر، 118، زاد ائله. قوشو، قوشو. الو، سلام علیکم خانیم، خسته اولمایاسیز، خواهش ائدیرم. اجازه وارسا، بلی، کارآگاه خصوصی‌نین شماره‌سینی، بلی. بلی، اجازه بویورساز، منیم سوادیم یوخدور، اوغلوم یادداشت ائله. قوشو؟ بلی، الو، سلام علیکم. خانیم، اجازه بویورساز، منیم سوادیم یوخ. بلی، الساعه، اوغلوم یادداشت ائله، اوغلوم. قوشو؟ الو؟ خیر، خانیم، میمون منیم نکیواریمدیر. خیر، واقعاً، واقعاً. الساعه یادداشت ائله. منیم سوادیم یوخدور کی، یادداشت ائله. قوشو؟ بو تلفونو نییه وئریرسن منه؟ نییه وئریرسن منه؟ جیریلدیم! آل، یادداشت ائله! یادداشت ائله، خانیم. سن یادداشت ائله‌یه‌جکسن. دئییر، سن یادداشت ائله‌یه‌جکسن. ممو، سن! من، خانیم، من دئمیرم، آی سیسیلی، بو سنه دئییر ممو. گیجلو، سن یادداشت ائله. گیجلو، سن یادداشت ائله‌یه‌جکسن. سن یادداشت ائله‌یه‌جکسن، سن. سن باخ، سن. سن کیمدیر بورادا؟ سن کیمدیر؟ سن کیمدیر؟ کؤپن قیزی، سن کیمدیر؟ هه؟ کیمدیر سن؟ هه؟ هه؟ خانیم گلیر سنی وورسون. خانیمی وورورام من یا سنی؟ هه؟ من سنی وورورام. کیمی؟ سنی. من کیمم؟ سن سنسن. سن کیمسن؟ من ده منم. من کیمم به؟ سن سنسن، من منم. من سنم دا، سن من دئییرسن کی. اوغول، سن من دئییرم کی، من سن، سن سنسن، من منم. من دئییرم، سن یادداشت ائله. خانیم، قوشو؟ آ، بونو ایندی مشخص ائله‌یه‌جک. سن منسن، یا من سنسن؟ اوغلوم، سن سنسن، من منم. سن یادداشت ائله‌یه‌جکسن. سن، من سنسن. سن اؤزونسن. سن ده، سنم من. سن، سن، سن دئییرسن کی، سن سنسن. من صنم. سن من صنم. منیم آدیم صنم. سن اؤزونسن. قوشو؟ نه قوشوسو؟ هه، قالیب باخ اورادا. گل. الو، خانیم، قوشو خدمت، بلی. آل یادداشت ائله، سن یادداشت ائله‌یه‌جکسن، مایماق. سن دئنه، من یادداشت ائله‌ییم. الو، بلی، بلی. اجازه بویورون، خانیم، یادداشت ائله. یاز. خانیم، بلی، بلی. یاز. هارا؟ بیر زادلا گؤتور یاز. دئ، دئ یازیم، دئ. اورچ. بلی، خانیم. دنه-دنه بویوراسیز، ساغ اول. اورچ. اورچ، بیر دنه اورچ. اورچ. بیر دنه ده اورچ. اورچ. خانیم، قوشو. هارا یازیرسان؟ هه؟ هارا یازیرسان دئدیکلریمی؟ نمنه؟ نمنه، نمنه؟ اوچ هانی؟ هه؟ هانی اوچ؟ هانی اوچ؟ دقیق تلسدیرمه، تاپیم. ایکی دنه اوچ دئدیم، هانی؟ اوچ هانی؟ هارا قوی، قوی. من او اله چوخ گئتمه‌دیم، ائله بو دؤوره‌برده اولاجاق. ایندی ایکی دنه اوچ دئدی. آی دده، آی، ایندی سالاجاق منیم باشیما. بس سنه دئدیم اوچ هانی؟ اؤزوم اؤلوم من، دده. بابا، ایندی یازدیم، باخ، ایندی. دده، اؤزوم اؤلوم من، دده، دده. ایندی دئدیگیم اوچلر هانی؟ هه، او اوچلر. هه. یازدیم مغزیمه. آ، سنین مغزیوین اعتباری وار. گئچ یاز بیر یانا. قوی گلیم. تئز اول. تئز اول، یاز بیر یانا. تئز اول. یاز. دئ. اورچ. اورچ. دؤرد. دؤرد. بئش. بئش. آلتی. آلتی. یئددی. یئددی. بلی، بلی. ائشیدیرم، اوزاقدان سس گلیر. بئش. او نه بئش ایدی یازیبسان، قوشو خانیم؟ او نه بئش ایدی؟ بئش بو جور اولار. او نه بئش ایدی؟ بئش بیر دنه اولار. بئش بو جور اولار. بئش کوفته‌یه اوخشار. بئش بو جور اولار. او نه بئش ایدی؟ دده، بئش او جور اولار. خانیم، قوشو. دده، اؤزوم اؤلوم، بئشی. دده، بئشی من چیخارتمام. او نه بئش ایدی؟ بئشی من چیخارتمام. او نه بئش ایدی، یازدین؟ دده، اؤزوم اؤلوم، بئشی من چیخارتمام. او نه بئش ایدی؟ دده، والله بئشی من چیخارتمام. او نه بئش ایدی؟ دده، بئشی. او نه بئش ایدی؟ بئش اؤزوم اؤلوم، بئشی. او نه بئش ایدی؟ دده، بئشی اؤزوم. آتیوا لعنت، بئش چیخاردان. آتیوا لعنت. او نه بئش ایدی، او نه اوچ ایدی؟ او نه اوچ ایدی؟ آتیوا لعنت، قوشو چیخاردان. او نه اوچ ایدی، او نه بئش ایدی؟ بابا، ائله او جور. سنین سوادین وار آخی. خیر. و نه دئییرسن، رحمتلی اوغلو؟ دوز دئییر ده، نه دئییر؟ قوی زنگ ووروم، گلسین. تئز اول. قرارگاه خصوصی‌یه زنگ وور. الو، آقای کاراگاه، یورولمایاسیز. آقا، تشریف گتیره‌سیز، بیزیم دده‌میزی اؤلدورورلر. بلی، اللرینیز آغریما. پول وئره‌جه‌ییک، بلی. آزدان باشلا، آزدان باشلا. آزدان باشلا. 100 میلیون وئره‌جه‌ییک. آزدان باشلا. نئچه؟ 20 میلیون. بیز 20 میلیون، یوخ، بیز 100 میلیوندان آشاغی وئرنمه‌ریک. اولان آزدان باشلا. یوخ، 20 میلیون نییه؟ بیز هارانین سفئهی‌ییک؟ بیز 100 میلیوندان آشاغی وئرنمه‌ریک. اللرینیز آغریما، آدرسی بیلیرسینیز ده، شماره‌ده دوشدو. خدایا نگهدار. 100 میلیون چوخ. یا الله. من کاراگاه از دستگاه پارو. بو کیمدیر؟ کاراگاه. ال-اله، دویمه دله. بابام گئدیب باشماق آلا. بلی. بیر تای سنه، بیر تای سنه. قاتله بس کیم آلا؟ ما بدین در نه پی حشمت و جاه آمده‌ایم. قاتل از بد حادثه به اینجا آمده. چشم‌ها را باید شست تا قاتل را دید. بلی، قارداش، بلی. کاراگاه بودور. هه. کئچ خشیه گؤروم. کئچ خشیه. بونون قالانی هانی به؟ بونو اؤتور ائشییه. بو 100 میلیون وئریبسن بونا، منی اؤلدورسه‌لر بوندان یاخشیدیر. اؤتور ائشییه. اولان بو گلیب بورادا شعر غزل دئیه، بو اؤزون نجات وئرنمز، منی هاردان نجات وئره‌جک؟ آقا. بلی. سیزین قیچینیز دا وار یا؟ بلی. یوخ. قیچسیز نمنه ایله یئریییر؟ یامان کم مصرفدیر. وقتی به سراغ من میایی، نرم آهسته میایی. آقا، اونلاری اؤتور نرم آهسته. بیزی اؤلدورورلر. آقا، قوی سنه دئییم. شعر غزل دئمه، اونو گؤرورسن. بلی. او بودور. منم. بلی. او منم. بلی. من منم، او دا اودور. آها. سن کیمسن؟ او بودور، من اوام. او اودور. آها. او منم، بو اودور. بلی. آها. سن توضیح وئر دئییم. او منم، او دا اودور. منی قیز اوستونده گلیرلر، اؤلدوره‌لر. باخ بیر، اونو قیز اوسته اؤلدورورلر. آها. من اؤلنده ننه‌م دونیایا گلدی، یاخشی. وای دده. من کی اؤلدوم، ننه‌م دونیایا گلدی، دده‌م اولدو. من نه واخت اولدوم؟ یوخ، دده‌م اولدو، من اؤلدوم، ننه‌م گلدی دونیایا. یوخ، من دده‌مدن اولدوم. یوخ، دده‌دن اولدوم. آغا، من ننه‌مدن اؤلدوم. یاخشی. یوخ، ننه‌مدن اولدوم. اولدوم. دده‌م ننه‌مدن اؤلدو. آها. اؤله‌سن، اریه‌سن. آغا، گلیرلر منی اؤلدوره‌لر قیز اوستونده. کیمی اؤلدورور؟ اسکندر، اسکندر. اسکندر. منی ده اؤلدورورلر. اونو دا. ننه‌م اؤلنده من اولموشام. بیلدین؟ سن دانیشما. من نه، ایندی بیر یولدور. آ، اَیلشین. ایندی بیر داها سیزه اوخویوم دئییم ده. تئز دئ، نه؟ بورانی، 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 تئز دییشین، تئز دییشین، ایندی گلر، گتی، گتی، تابلونی گتی. شکلیزی، شکلیزی، شکلیزی عوضله‌یین، عوضله‌یین، ایندی گلر، گتی، گتی، پالتاری گتی. گتی اونو وور اورا، بونو گؤتور قوی اورا، آی گتی بونو وور اورا، آی بونو گؤتور قوی اورا. اسکندر ایندی گلر، سیزلری گؤرسه قره‌لر. سوزمه گل قاش گؤزونو، سن منه ناز ائیله‌مه، ائیله‌مه، آی جانیم، آی یاریم. سوزمه گل قاش گؤزونو، سن منه ناز ائیله‌مه، آی جانیم، آی یاریم. اهل جنگه بو قدر ناز ائله‌مه یاخشی دئییر، گلین، گلین، تئز بورا گلین. ایندی دوشمن تاپیلار، آی ایندی دامدان آتیلار. ایندی دوشمن تاپیلار، آی ایندی دامدان آتیلار. ایندی دوشمن تاپیلار، آی ایندی دامدان آتیلار. من نئینیییم؟ ایندی گلر. ایندی منی وورارلار. یولداشین هارا گئتدی؟ جیجیمیمده آلار آخی. قورخما. بس سنه پول... هارا گئتدی؟ سنه پول وئرمیشم، من قورخمایام. قورخما. من بوردایام. منیم یاریم یئرده‌دیر. سنین یارین یئرده؟ هه. منه نه ربطی وار سنین یارین یئرده؟ منیم یاریم یئرده. من نئینیییم؟ من از دستگاه پارو. سن از دستگاه پارو؟ بلی. یا نمنه؟ قاتل. قاتل؟ بو مایماغا هئچ 2000 تومن ده من وئرمزدیم. 20 میلیون وئردیم بونا، 100 میلیون. نییه؟ من نئینیییم؟ سن... چیخ گئت، الله ایشلری راست... سن قیافه‌وی عوضله‌دین دا. چیخ گئت، قیافه‌می عوضله‌میشم، ائله بونو وئردین منه. چیخ گئت. بلی. چیخ گئت، اؤزوم باشیما داش ساللام. من گئدیم. چیخ گئت، بلی. گئدیرم دا. یازیق اولدوم. وای دده. گلسه‌لر هئچ زاد دئمه‌یین. دئیه‌رم آغاجدان زاددانام من. آغاجدان زاددان. اجازه وئرسز گؤروم نمنه آغاج اولوم. آرمود آغاجی اولوم. قیافه‌مه ائله مشی اسماعیل آغاجی یئییر. مشی اسماعیل آغاجی‌یام. هه، آی دده. من آغاجام ها. وای. سلام علیکم. جنابوز؟ من آغاجام. آغاجسان؟ آغاج دانیشار. دا قدیمی آغاجام دا، دانیشیرام. من نؤکرم. آ، منیم دؤور و بریمده اوینامایین. من آغاجام، حساسیتیم. آغا. جانیم. سن آغاجسان؟ بلی. بو آغاجدیر. من آغاجام. پرتقال آغاجی‌یام، پرتقال. سن بئله. آغا، میوه‌ن ده وار. نمنه؟ میوه‌ن. صفحه ایندی میوه فصلی ده، گؤرورسن یاپراق آچمامیشام هئچ. هله زامان چکر میوه گتیره. آغاجسان سن. بلی. جسارتاً بیز بورا... نمنه؟ حیوان یوخ ها، بورا جیش ائله‌مه ها. آغاج قورویار. آدامین آدام نه اولار؟ هر آغاجین شناسنامه‌سی وار، آدام محیط زیستده بی‌شعور اجتماعی. ایندی بیر نفر وار گلیر ایچری‌یه. آها. دئیه‌جه‌ییک قولاقلارین کسسین بو آغاجین. مسئله‌سی یوخدور دا، منیم همین کی آپارارلار هیزم ائله‌یه‌لر، اؤزوم مفید اولام یاخشیدیر، مسئله‌سی یوخ. بلی، قالسام سایه ده ساللام، درده دییم، آدام آدام اولار. مشی اسماعیل! جانیم. وای دده. بهتر از دیروز. آی، صبوری دئییب ها، دئییر، آسانسورو فن‌گستری تبلیغ ائله. او بتر آسانسوردور، نه کمربندی ایمنی‌سی وار. با تمامی تجهیزات، پروژه‌های بزرگ، کوچولو، نارین، بزرگ، آسانسوری بهتر، شیک، گؤزل، زیبا. اندر اندر زیبا. نه دئییم ده، آسانسور فن‌گستر. مشی اسماعیل هانی؟ من آغاجام. اودور باخ، او مشی اسماعیل آغاجی. منی بیر دنه طراح گلدی آغاجام، اوزومو زادیمی قاشیدی، آدام فورمونا سالدی. من مال کیمین آغاجام. بس سن آغاجسان دا. اؤزوم ائم آغاجام، دانیشیرام. مشی اسماعیل اکیبلر بورا. یوخ، ائله اؤزوم چیخدیم. توخومو بیر نفر پرتقال یئدی. گؤبلک کیمین اؤزون گؤیرمیسن. بلی، اوشاقلیقدان بیر نفر پرتقال یئدی. توخومو آتدی یئره، چیخدیم. من پیتلادیم، چیخدیم. بیر داها او آغاجین ائله یومروغونان قویاجاقسان انگیندن ها، میوه‌لرینین هامیسی تؤکولسون. الله والسلام. ایندی کی سن آغاجسان. بلی. وورورام میوه‌لرین تؤکولسون. سن کی مشی اسماعیل دئییلسن. یوخ، من مشی اسماعیل دئییلم. فقط مشی اسماعیله تاپشیراجاقسان کی، داغ داغا یئتیشمز، آدام آداما یئتیشر. بلی. آل گلدی! وای دده. او فیکر ائله‌ییردی، بس کی قیزی اؤزو آلسا خوشبخت اولاجاق ها. مشی اسماعیل. من مشی اسماعیل دئییرم، سن اؤل آغاجام. من مشی اسماعیله دئییرم. آغاجا گؤرمه‌ییبسن، قوچ بولبول یحیی ایله منی باشیما بؤرک قویسان، قیزی اؤزون آلاسان دا، هه؟ من یوخ، سن اؤل، من آغاجام. منی سالیسان زیندانا؟ آغاج قیز آلار آخی. من آغاج اوغلو آغاجام. منیم بو سسله مشی اسماعیل گلسین، بو آغاج ائله بیل. ریشه‌لریم زادیم. آغاجی وورسان مشی اسماعیل اؤزو پیتلار ائشیگه باخ. ایندی ده منی یئل ترپه‌دیر، بابا، باخ بیر. اجازه وئر، من بو آغاجین ریشه‌سینی قورودوم سونرا دا. یوخ، خواهش ائدیرم، من ایندی واختیدیر. اجازه وئر، من بیر یومروق ووروم بو آغاجین انگیندن. آها. آل گلدی! وای دده. منم اسکیاپی. اسکیاپی. آلچاقلار! من مرد تنهای شبم! ترمزونان یا، بو کیمدیر؟ من مرد تنهای شبم، الدن گئده‌جکدی دده‌م. 50 میلیونی گؤرنده، گئجه‌لیک اوستان گئده‌رم. من مرد تنهای شبم، الدن گئده‌جکدی دده‌م. 50 میلیونی گؤرنده، گئجه‌لیک اوستان گئده‌رم. یازدی وصیت، وئردی نصیحت. یازدی وصیت، وئردی نصیحت. من ایندی نقشه چکرم. من ایندی نقشه چکرم. فردا کی سن اوزاندین، من پوللاری ییغارام، 50 میلیون آلارام، اسکندری بوغارام. قوی الده من گلنده، چوخ ائدر انتظاری، دیگر نمی‌آید باز، ائوه تویوم یا دا قاز. نه ماندی بیر قیرانی، گولی گولی تومانی، ماندم در انتظارت، ماندم در این تنهایی. ننه‌ی من کجایی؟ ننه چه بی‌وفایی، ننه چه بی‌وفایی. مش اسماعیل کجایی؟ ننه چه بی‌وفایی، ننه چه بی‌وفایی، ننه چه بی‌وفایی. آسانسور فن‌گستر، آسانسور زیبا، استاندارد، زیبا، جادار، مطمئن. کوکو. بسدیر! آل تحویل! مش اسماعیل. حاضرسینیز؟ آماده اولون. دانیشما، اسکوک. دانیشما، اسکوک. ائتدیک. اوغلوم، قورخما. سن قورخما، من قورخمارام. حاضرسان؟ آماده اولون. یالله. قورخما ها، دده بوغاجاغام بیله‌سن. اوغول، سن نییه کیچیلدین؟ دده، به سنه قارین نییه؟ اوغول، قورخما ها، وور جئجیمی ده آلسین. وای، ده. اوشاقلار ترسه دوشموشدو. حلّی‌دیر؟ بلی. حاضرسینیز؟ حاضر. گئتدیک. گئتدیک. ماش اسماعیل، ماش اسماعیل، باخما منه ماییل، ماییل. سنین بوینووی اوزرم، سونرا ارخه‌یین گزرم. یاهو، یاهو، اسکندر، قورخما مثل قلندر. آچ گؤزونو، باخ منه، رحم ائلرم من سنه. آی جوجه، دانیشما، اؤزگه ایشه قاریشما. قویما قارنین سؤکولسون، مفته قانین تؤکولسون. چوخ هاوا یئدین، منه سن جوجه دئدین، اؤکوز کیمی باخیرسان، منی نییه به قاپیرسان؟ های، های، نفس‌کش، اؤلماغینی اؤزون سئچ. قولاق کسیم، باش کسیم، یا کی باشیوی ازیم. او سؤز منیم سؤزومدور، اَیری سنین گؤزوندور. تئز وصیت یاز گؤروم، سونرا سنی اؤلدوروم. آی، سسین چوخ گلیر، آدین قولاغیوا دییب، چک قیراغا، جاوانسان، یوخسا اوتا یانارسان. دده، بو چوخ گوجلودور، آمما بتر دوزلودور. گل رحم ائله اؤزووه، بیچاق کئچر گؤزووه. سن هله چوخ اوشاقسان، پوفله‌سم ییخیلارسان. گئچ دالی، قوی یئل گلسین، اؤزون یوخ دده‌ن گلسین. دده، منیم ایشیمه باخ، سن اوردان بیر ائشییه باخ. من قاچیرام، خداحافظ. تومان شالوار اولوب خیس، تومان شالوار اولوب خیس، تومان شالوار اولوب خیس. هه، تومان شالوار اولوب خیس، بیلیرسن نییه؟ من سیزه بیر تومانلیق فرصت وئردیم، قاچاسیز. بیر ده من سیزین حالیزا آغلادیم تومانیمی. بلی. عشق ائله‌میشم اول بیر دنه بیله‌وه قشنگ اوخویام، سونرا اؤلدورم بیله‌وی. گئتدیک! اللر گؤیده! فایده نداره این همه دانکازی تو، به گوش فلک رسید این همه مایماقی تو. برو فایده نداره این همه دانکازی تو، وورارام ییخیلاسان در دووارا باکی تو. منیم دده‌مین گؤزون پیفله‌ین اولسا دؤیرم، هم سنی اؤلدوررم، هم جوجه‌لری دؤیرم، هم سنی اؤلدوررم، هم جوجه‌لری دؤیرم. آدام، چکیل دده‌مدن اوزاق، بیز حاضریق سیزلره عذاب. آدام، چکیل دده‌مدن اوزاق. من اؤزوم گونده 30 نفر آدام اؤلدوررم. شالواری باتیرمیشام، آمما سنی اؤلدوررم. دده‌مین چوخ گوجو وار، باخما اونون هیکلینه. بیر دانا گور قازمیشام سنین شکلی پیکرینه. بیر دانا گور قازمیشام سنین شکلی پیکرینه. بدنام، چکیل دده‌مدن اوزاق، بیز حاضریق سیزلره عذاب. بدنام، چکیل دده‌مدن اوزاق. لای لا لا لای لای لای، لا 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 لای لا لای، لا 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 لای لا لای، لا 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 لای، لای لا لا لای لای لای، لا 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 لای، لا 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 لا. ایسته‌ییرم قبل از این کی سنی اؤلدورم، سنن بیر دانیشام. منن؟ گل اوتور. ایلش. ایلش. قورخمایین، ایلشین. قورخوسو یوخدور. اوتور. جوجو ایسته‌ییر منی آرتیق تانیسین. هه، جیریلیب دا، نه اولسون؟ شالوار دا جیریلار دا. سؤاللاری سوروش مندن. سن ایسته‌ییرسن منی تانییاسان؟ هه. هاردا گؤرموسن منی؟ من؟ حامامدا گؤرمه‌میشم. یوخ، حامامدا. من کی سنی لوتولارین جرگه‌سینده گؤرمه‌میشم. من آخی اوشاق-موشاغین دؤوره‌سینه دولانمارام کی. بلی. پورترتیندن معلومدور. بیلیرسن من کیمم؟ کیمسن؟ من اسکندرم. دده‌وین گلمیشم قارنین سؤکم. دانیشما، اسکیک. دئ گؤروم منه. ایندییه‌جن حبسی چکمیسن؟ بلی. اولان من ائله حبسیده قالمیشام دا. 9 آی بیر حبسیده قالمیشام. بلی. هانکی حبسیده، هانکی بندیده؟ ننه‌مین قارنیندا. بند مادر. اؤزو ده بدون ملاقات. بو دا تازا. اوندان سونرا دا گونده گئدرم، چیخارام، گئدرم، چیخارام. قالیب او جرمون سنگینلیگینه، یونگوللویونه ده. جرمون چوخ اولاندا نئینه‌سن؟ چوخ گئدرم، آز. هارا گئده‌سن؟ هانسی بندیدیر من؟ بلی، هانسی بندی؟ بند موالید. جرمو چوخ اولاندا آدام چوخ گئدیر. الله گؤسترمه‌سین. جرمو آز اولاندا ائله گئدیر، سرپایی قاییدیر دا. سوروشدون؟ دئ گؤروم منه، ایندییه‌جن نئچه دنه قتل ائله‌میسن؟ نئچه دنه قتل ائله‌میشم؟ ساخلا، اول من سؤال سوروشوم سندن بیر دنه. سوروش. منه دئ گؤروم، بیر دنه فیل، بیر دنه فیل نییه خدمته گئتمز، نییه سرباز گئتمز؟ بیر سؤال ائیسن دا. بلی. نییه گئتمز؟ چون فیلدی اونا گؤره. چون فیلدی اونا گؤره. خیر، ایاغینین آلتی صاف اولار، معافیت توتار. آغا، بیر دنه فیل نییه دوچرخه سورنمز؟ چون فیلدی دا، ایاغینین آلتی صافدیر. خیر، چون باش بارماغی یوخدور، زنگی چالانماز. اونا گؤره. آغا، بیر دنه ایلان نییه تولده گئدنمز؟ چون ایلاندیر. خیر، الی یوخدور، چپیک چالسین اونا گؤره. آغا، بیر دنه ایلان نییه قطارا میننمز؟ ایاغینین آلتی صافدیر. الی یوخدور، آیاغی‌نین آلتی صافدیر. خیر، بابا. دیمدیبی‌ییم، جوجه. بیلمه‌دین، هه؟ چون پولو یوخدور قطارا بلیط آلسین. ائله شئی، نه عاغیللی‌دیر. عاشیق. حاضرسان دعوایا؟ حاضرام. قورخما ها، اوغلوم، دالیندا شیر کیمین دایانمیش. سن نه دئییرسن، جوجه؟ گلین بورا، گلین بورا. نه اولدو؟ شالوار بیر چیخیر یاشا. اؤزوم اؤلوم، سنه بیر دوه‌دیزی وورورام، اؤزوم اؤلوم. دوه‌دیزی ها. کئچ، کئچ، کئچ. جاوابیمی وئر. باخ بیر، بیبر یئدیرتمیشیک بیله‌سینه، اؤزو ده وورار. اوتور یئره. کئچ. الله. هله او منیم نوچه‌مین یاریسی‌دیر ها. یاریسینی دا قویسام بونون اوستونه گؤر نه اولار. ملّانه گل. الله. ائله. ساغ اول. بلی. حلّیدیر. دئییرسن من ده ملاق ووروم، قوخسون. حریف بعدی. یومرو گئت گؤروم. ها، او ائششک. اونو توپ کیمین دیغیرلاداریق. سوزنی توپا اوخشور. گئتدیک. اؤلدوردوم ساخلا، اؤلدورموشم. اؤلدوردوم سنی. آی جانیم چیخدی، دورون آیاغا. ستون فقراتیم سیندی. بو دئییردی کی. آی دده. ای وای. بیر، گؤزل شئی، 100 میلیون پول وئرمیشم. چکیلین دالییا! مسلسل خونی! یاخشی، سنی رادار گؤرستمیر ها، یوخسا سن گئتمه. او گؤروم نه‌دیر؟ آخ، واخ. اسلحه گؤر کیمین الینه دوشوب. هامینی قیردی قویدو یئره. من یوخام. دده! آی دده! گئتمه! گلسه‌لر گؤره‌جکلر بو گولله‌لر سندن چیخیب. گؤره‌جکلر سنی اؤلدوروب. دورون ها، دورون ها، دورون ها. دورون ها، قاچدی. چیخاق گؤروم 100 میلیونو وئر منه. کیم دئییر 100 میلیون؟ سنین حسابیندادیر. وئر گؤروم 100 میلیون. اللرین آغریماسین. هامیسی دا ترای ولدی. بیزیم سهمیمیزی وئرمه‌یه‌جکسن؟ هه؟ بیزیم سهمیمیزی وئرمه‌یه‌جکسن. سهمیمیزی وئر، کئچ گؤروم، کئچ گؤروم. من پولومو. کئچ گؤروم، سن مهندس اولاجاقسان. کئچ گؤروم، کئچ گؤروم. آغا، منیمکینی ده وئر، من گئدیم دا. سن ائله اسکندر قال دا، اسکندر قشنگ اولورسان. سونرا گلیم گینه. هه، سونرا گل. گئت. سن ائله. قاتل از کجا آمده است؟ آمدنش. گل، گل ائشیگه. گل ائشیگه، گل. کئچ گؤروم. کم مصرف کؤپک اوغلو. 100 میلیونو آلدیم. ولی ایتیرسم نئینیه‌جه‌یم؟ الله، 100 میلیون. هه، یاخشیسی بودور، دده‌م وئرم ساخلایا. آبا، دده‌م ساخلاییر، بیر بئله نقشه‌نی داوانی نه‌یه سالدیم؟ دده! هه، هارا گئت؟ هانی به اؤلولر، هانی؟ هه، قویلادیق دا. نه واخت؟ هه، نه اولدولار؟ دده، یالان ایدی، هامیسی فیلم ایدی. اسکندر اؤلوبدو، قورخما. دوغرو. پارالاری چیخارتدی. دده، بو 100 میلیونو سن آل ساخلا. ترای ولده. ترای ولده. گذشت ائله ده. من دده‌دن سونرا پولومو هئچ کسه تاپشیرانمارام. دده‌دن امنی کیمدیر آخی؟ آه، پسرم، نازیک قاباق. دده نه جور ده اسکیک اولسا، یئنه دده‌دیر ده. پدر. گئدک دده. گئدک.